আমার ভিডিও দেখ, ¿Qué? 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 ¿Qué?
Levi's 501. I still. Dia aku mau main di mandi.
दिखा रहा था बेबी तरह है ना Grave, ha. Thank you.
بال وجهي ذا هيك جارج ليش اخر هذه واحد لعبه سر البيت جاتني واحد لعبه سر البيت هيك يوم فسد غادي لا راه هاك تشلانغ مكولنش تشيتي تو يوت موبايل لا كيما ليرا تقولتي كيما لا كي تقولتي يا دكتي تو تو ڈبان دس واڑی تو موبائل آخ رہے ہاں تو وہ رہے گا دوست انزل اسنول ڈبا جی آواز صحیح لگے گی مسئلہ ہونا چاہیے دش پہ باران باران سار کے سار کے صحیح باران نہیں کی گئے مور ساتھ کراچے والا بارہ جی نے آگا دل دن کی کالے روڈ بندے نا کشتیاں چلانے پے ہیں چیو آد شور چیو آلک واد شور لا پور دکان کو مارور دکان وکان کو صحیح مشین والا دا گجرا راغلے ہوا کنا ول پکے را کا زوی را کا ما مور وے کنا وے جو پکے را کا ما تے لگے وے وے ما از ما مور تا ستے دے سمنی تا وے تے لگے ما تے ما سا سٹے کا گتے گجرا جدا مور آغا لگا شنے کھکا کم ہم کار چے آغا منگتا وے پکے مکے کال مارا ستے اور میں اپنا میں دور سے
ਕਹਿੰਦੇ ਹਿੰਦੂ ਘਰ ਆ ਚਾਵਾ ਲੱਗਾ ਨਾ ਹਾਂ ਬੜਾ ਕੱਖ ਕਰਨਾ ਇਹਨਾਂ ਨੇ ਹਾਂ ਸਨਾਤਨ ਬਿਠਾਉਂਦੇ ਹੋਣੇ ਜਿਹਨੂੰ ਮਰਜ਼ੀ ਬਿਠਾਉਣਾ ਬਿਠਾਉਣਗੇ ਮੈਂ ਤਾਂ ਕਲਾਮ ਤੱਕ ਨਹੀਂ ਕਰਦਾ ਇਹਨਾਂ ਦਾ ਅਤੇ ਇਹਨਾਂ ਜਦੋਂ ਬਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਬਾਰੇ ਤਾਂ ਨਹੀਂ ਕੋਈ ਗੱਲ ਕਰਦੇ
تازہ بوس مورے مکان خرسائی شپک کروڑ روپے مکان وہ لگے تھے گلے چیتا تنگا سڑک پگاڑ پاس مکان دے سب تو سڑک پاس او نہ آل تا خدا روڑگان چیتے کرائم نہیں اسے دے جنگ شروع کر دے کہا کہ چی منگ منگلہ دا ایسے میں سیرا کے تھا ایسے میں سیرا کے منگ شپک کروڑ پہ او بیم وہی دار لگی دی او این پنزو رونہ دی تھا مور اکم سڑے چشتر بادرا لگے دلے ددی نی ورنے نئے خوال ابو تو یہ آگے تھا وہ چزما نہیں لا معافی اگواڑ کا نا آگے دشی معافی مارا تھا تخپل سزا پورا کلے آگے تو معافی اگواڑا خبر شی خبر آتا تو اس سے آگے تو معافی نہ اگواڑ اس سے تھا مک اشارہ مرا پیوس کر نہ مخ کے پہ وہ لگے تھا تو چلو ڈر پہ شاہ تلا وہ کری تھا ہوتے نیم خا مخ اس سے بے وہ لگے تھا ہوتے بے لاڑ پل خد کور لا آخر مال تک گلے کی اسی زبان ڈیرا ڈی والا مورا اجنے اس سے دا لاڑا اخپل خدی کو لال تا تمانچی مبانچی ہے غٹا تمانچی راو لتا تا ٹوپک ماغ گئے اس تا اولا گی دا تا ماغا وقت کی چیدہ دزو منی لا شروع او آگے تیتا کہو ہے چی مالا ما پی اگوارا تا تا آگے تاوی لیتا سنگا تالا ما پی ما تلس کارا جیل کی تیر کری دیتا سنگا ما خپل کار پورا کلے اس سے بے آگا وہ لگے تھا سب تھی مخانا کام ہو ڈبل دے مو آگا دا کم کار چی دا ڈز والا کار چی کر دا ہو آگے کلے بٹ اسو تے بادرے اما چاہے استاد سے خبر آؤ گلا کہنا ارے بادری خبر دیدی آج بھی ہمارے لگ سپید وعدہ کیے
So thank you for watching this video and completely watching this video. Thank you so much.